السلام علیکم دوستو، میں حکیم طارق بھٹہ، فزیشن آف ہربل میڈیسن۔ تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل ڈاکٹر طارق بھٹہ۔ دوستو، اساں تہاکوں صحت دے متعلق مختلف معلومات ݙیندے رہ ویندے ہیں تاکہ تساں اپݨی صحت دا اچھے طریقے نال خیال رکھ سکو۔ دوستو، اڄ تہاکوں ول چند ایہو جیہاں چیزاں ݙسیندے ہیں، تھوڑی جہی تبدیلی گھن آؤ تے ول صحت ݙیکھو۔ دوستو، سب توں پہلے جیڑھی چیز ݙسیندے پئے ہیں، گھر دے وچ اڄ کل رواج آ ڳئے سلور تے لوہے دے ہانڈیاں دا۔ سلور تے لوہے دے برتن دے وچ اساں جیڑھا سالن پکیندے ہیں، او سالن پکدا نی، سالن ڳلدے۔ سالن پکدا صرف مٹی دی ہانڈی اچ ہے۔ جیڑھی اے جسی یا لوہے دا برتن ہے، ایندے وچ سالن ڳل تے ویندے، پکدا نی۔ ہݨ ڳلی ہوئی چیز تے پکی ہوئی چیز دا فرق تساں ایویں محسوس کر گھنو۔ ہک مالٹا گھندے وے، اگر او ڳلیا ہوئے، نرم تھیا پئے تے اونکوں ہتھ لیسو، کولا ہوسی، اوکوں کھاسو، اوندے وچوں سمیل آسی۔ تے اوندے نال تہاݙی صحت واسطے وی نقصان دہ ہے۔ اگر ہک مالٹا پکا ہویا گھندے وے تے اوندا ذائقہ وی تہاݙے واسطے چنڳا ہوسی تے صحت واسطے وی چنڳا ہوسی۔ اے ݙیکھ گھنو، لوہے دی ہانڈی دے وچ سالن پکدا نی، سالن ڳلدے۔ ڳلی ہوئی چیز تے پکی ہوئی چیز، سیب ڳلیا ہویا اگر تساں گھندے وے تے او جیں ویلے کھاسو اوندا کوئی ذائقہ کائنا ہوسی، سمیل ہوسی اور صحت واسطے نقصان دہ ہوسی۔ اگر پکا ہویا سیب گھنسو تے او صحت واسطے وی چنڳا ہوسی تے اوندا ذائقہ وی اچھا ہوسی۔ سب توں پہلے گھر دی کنی جیکوں آہدن سرائیکی اچ، اونکوں بدلو۔ تساں اے جسی یا لوہے دی کنی کوں سٹو ٻاہر تے مٹی دی کنی گھن آؤ۔ اوندے وچ سالن پکاؤ تے ول صحت ݙیکھو۔ اوندے توں ہٹ کے دوستو، پاݨی، بوتل، جوسز کمپنیاں دے جیڑھے مختلف آئے ودن، انہیں یکیاں کوں چھوڑ ݙیو۔ زمینی پاݨی، صاف پاݨی تے سادہ پاݨی پیوو، برف دا استعمال نہ کرو۔ مٹی دے برتن اچ پہلے دور وچ جیڑھا گھڑا ہوندا ہئی، دلا ہوندا ہئی، او دلا بھر کے رکھو تے دلے دا پاݨی استعمال کرو، ول تساں اپݨی صحت ݙیکھو۔ دوستو، ایندے توں ہٹ کے نمک، اڄ کل بازار وچ آیوڈین ملا نمک ہے، یکے کیمیکل ہے۔ اساں نمک جیڑھا ساݙا پاکستان دا نمک ہے، عالمی منڈی اچ ٻہوں قیمتی تے اچھا نمک ہے۔ نمک ایہو جیہاں استعمال کرو جیڑھا پتھریلا نمک ہے تے اونکوں کٹ کے استعمال کریندے ہاسے، جیویں پہلے دور وچ۔ اے کیمیکل والا نمک، اے آیوڈین ملا نمک، فلانا ملا نمک، انہیں یکے نمکیں کوں بند کر ݙیو۔ پتھریلا نمک گھر وچ استعمال کرو۔ ݙوجھی ایندے توں ہٹ کے جیڑھی ٻئی چیز تہاکوں ݙسیندے پئے ہیں، او ہے تیل۔ سالن دے وچ سب توں اچھا جیہا تیل تصور کیتا ویندے، او زیتون دا تیل ہے، لیکن او ٻہوں مہانگا ہے، او اساں افورڈ نسے کر سڳدے۔ ساکوں سستا تیل تے چنڳا تیل جیہا ہے، کیڑھا ملسی؟ او ہے سرسوں دا تیل۔ اے جیہا سر لاوݨ والا سرسوں دا تیل ہے یا کنولے دا تیل۔ اے سستے وی ہن، اے او تیل ہن جیڑھے ڄمدے نی۔ سب توں اچھا تیل زیتون دا، اوندے بعد تساں او افورڈ نی وے کر سڳدے تاں سرسوں دا تیل استعمال کرو سالن اچ۔ باقی اے جیڑھے آئل ہن انہیں کوں چینج کرو۔ ایندے توں ہٹ کے دوستو، ٻئی جیڑھی چیز تہاکوں ݙسیندے پئے ہیں، او اے ہے جو تساں مٹھا، مٹھا صحت واسطے چنڳا ہوندے، لیکن سب توں مٹھے دے وچ جیڑھی چنڳی چیز ہے، او شہد ہے، ماکھی جیکوں آہدے ہیں اساں۔ کیونکہ او مہانگی ہے، ٻہوں مہانگی ہے، اساں افورڈ نسے کریندے۔ اوندے توں ہٹ کے مٹھا اساں کیویں استعمال کر سڳدے ہیں؟ او ساݙا پراݨا جیڑھا طریقہ ہے، ڳڑ بݨیندے ہاسے، شکر بݨیندے ہاسے، چینی چھوڑ ݙیو۔ چینی اچ کیمیکل ہے، اے شوگر مل مالکان جتیاں نے گھر اچ چینی کݙاہیں استعمال نی کریندے، ساکوں کھوائی پئن۔ تے دوستو، تساں مٹھے دے وچ ڳڑ دا استعمال کرو۔ میں تہاکوں دعوے دے نال اے چند چیزاں ولا ہی ݙس ݙینا۔ کنی بدلو، جسی تے لوہے دی کنی توں ہٹ کے مٹی دی کنی اچ سالن پکاؤ۔ پاݨی بدلو، پاݨی زمینی پیوو تے دلے دا پاݨی پیوو، برف وغیرہ استعمال نہ کرو۔ مشروبات چھوڑ ݙیو، کوک ہے، پیپسی ہے، سیون اپ ہے تے فلانے شربت ہن تے اے ٻاہر دے شربت چھوڑو، سادہ پاݨی، دلے دا پاݨی زیادہ پیوو۔ تیل جیہا ہے گھر دا استعمال کرو، سرسوں دا یا کنولے دا۔ ایندے توں ہٹ کے نمک، پتھریلا نمک استعمال کرو۔ اے بازاری نمک، آیوڈین ملے تے فلانے فلانے، اے سارے نمک بند کر ݙیو۔ دوستو، انہیں چیزیں تے تساں عمل کر کے بلڈ پریشر، شوگر، معدے دی بیماری، گردیاں دیاں بیماریاں، یورک ایسڈ، انہیں یکیاں بیماریاں توں بچ سڳدے وے۔ دوستو، اللہ تعالیٰ تہاکوں اپݨے حفظ و امان وچ رکھے تے صحت کاملہ عطا فرمائے۔ دعا ہی کر سڳدے ہیں۔ دوستو، واٹس ایپ تے کہیں بیماری دے بارے وچ کوئی رابطہ کرݨا چاہے یا کوئی مشورہ گھنݨا چاہے تے میݙے واٹس ایپ تے رابطہ کر سڳدے۔ السلام علیکم۔